توجهتها. عنده الحق محمد حربي. محمد حربي من ذاك الوقت ما بقاتش. شوف انتخبنا على ارضيه، نعم. اون دوكترين، اون نعم. باز، اون بلاتفورم، ووقت اللي باش نطبقوها تقسمنا. شكون هو اللي عنده حق باش يطبق هذا الارضيه؟ شكون هو؟ كلنا اتفقنا عليها، كلنا انتخبنا عليها، ومن بعد ما بقاش نص من جهه ونص من جهه. لا ريفوليسيون ني بلو لا ريفوليسيون دو تو لو بوبل، c'est une révolution d'une partie. D'une partie. C'est tout. Oui. Allez, oui. Et donc, vous considérez que le faux départ, ça a été. Le faux départ, ça a été. Ça a été. Tripoli. Le Tripoli. Ça a été. Au Chab, pour éviter cette catastrophe, cette tuerie entre Algériens, Chab Khrej. Khrej. Il commençait à crier, à seconder. Arrêtez-vous. Est-ce qu'on a les responsables de la révolution algérienne? Est-ce qu'ils étaient un peu sensibles le clam? Je pense que ceux qui étaient à Alger, parce que ça s'est dit ça surtout à Alger. Ça s'est passé surtout à Alger. Surtout à Alger. Les responsables d'Alger ont été impressionnés. Sensibles. Homa, yani, le clam, le chab, هذا أثر فيهم. الحق. المسؤولين اللي كانوا في الجزائر. واللي كانوا بعاد ما ظنيتش اثر فيهم بزاف، لان بن بلا واش قال لهم بومدين؟ بومدين كان في بوسعاده، قال لهم راني نستنى الامر يجيني من القياده، الرئيس هو بن بلا، لان هو في 22 جويي 22 جويي من طلب من تلمسان قال رئيس المجلس الجبهه انا. هذا بن بلا؟ بن بلا اوتو بروكلامي؟ Oui, il a dit que la majorité à Tripoli était pour moi. Mais c'est lui qui le dit, oui, cool. Bon. Mais ça n'a pas été paraffé, ça n'a pas été officiellement. Non, on n'a pas voté. On n'avait pas voté. Dit, on n'a pas voté. Absolument. Qu'est-ce qui s'est passé? Là, on va revenir en arrière. Oui. Bach Nestfab. Tefam, là. Voilà, allez, je fais. Le ma, بعد 6 juin, كل واحد وين مشى. Tiao, Ben Bella, ou جماعته, Tiao, PV. معرض ان بروسي فيربال وين يقولوا فيه بن بلا بن خدام مشى وحقيقه غدوه من ذاك بعد هذاك السبان هذاك بن خدام الصباح مشى وما قعدش ولهذا ما كملناش الجلسه نعم الجلسه ما كملناهاش لو كان كملناها هم كاين جماعه اللي كانوا على الراي ديالي موافقين اللي هو يقول هو يقولها في لو بي في هذا يقول بن بلا بن بلا لا ماشي بن بلا البي في لو بي في لو بي في يقول هذا شكون اللي امضى هذا البي في هذا امضاه ناس اللي كانوا من جهه بن بلا ليتا ماجور امضاه الولايه الاولى والولايه الخامسه است كي زيتي ماجوريتير سور لي 56 سور لي 56 وي شوف La majorité devait être des deux tiers. Des deux tiers. Il n'y avait pas les deux tiers. Il n'y avait pas les deux tiers. D'abord. D'ailleurs, je l'ai compté, j'ai fait le décompte dans mon livre. Dans votre livre. Vous les avez cités nommément. Pas les hommes. Pas les hommes. J'ai cité le nombre de voix. Voix. J'ai cité. Oh, j'ai cité les hommes, Alej. Parce qu'il y a un PV en bas. Où est-ce qu'il y a les amis? Non. Bon. Qu'est-ce qu'il y a les amis? D'accord. Ah, qu'est-ce qu'il y a le kitab, hada, khaybet l'intila, khutsib les amis. عندك لي دو تيغ ما وصلوش ليها. ثانيا واش داروا؟ حط باللي الولايه الثالثه تاع القبائل معاه. إيزون فوتي بور لوي. سيتي فو خطا؟ بيان سور. لا بروف. وي. كي جاو داخلين الجيش الحدود. نعم. كيفاش تقبلوهم في الولايه الثالثه؟ الثالثه. بالبندير وعطاو لهم التمر والحليب ولا بالقرطاس؟ بالقرطاس. إيه؟ وتقول هادو كانوا معايا هذا شيء غير معقول نعم. يقول لك الولايه الرابعه كانت معايا هذا خطا اوسي خطا علاش كل شيء راه متحدد في اون ديتاي في الكتاب علاش لان تما كان عطاو يعني لا بروكوراسيون الوكاله للسي محمد بن شريف محمد بن شريف حقيقه قال له راني نأيدك يا بن بلا انا معك
ولكن الولايه هنا الداخل ما طاولوش هذاك الامر. Il n'a pas été mandaté. Il n'a pas été mandaté pour ça. على هذه اللي الولايه الرابعه ولات ضد. داكور. لا هكذا والحساب هذا غلط 100% غلط بزاف. احنا ماذا بينا لو كان تما ما نبداوش هذا معايا وهذا ضد. كان جبهه واحده تبقى جبهه وممثلين جبهه يخرجوا من طرابلس بالرضا كله بار لو كونسونسيس جينيرال. بالاسف ما هذاك الشيء اللي صار. ماشي ذاك الشيء اللي صار. سي علي هارون بوندون سو تون في في لي نيغوسياسيون ولا في لو ديبا ولا ريون تاع تريبولي sur le front interne il y avait aussi la crise, il y a eu cette recrudescence des attentats commis par l'OS. Est-ce que quelque part aussi les responsables algériens que nous ils se sont précipités pour mettre en place des organes pour gérer le pays ou là la question de l'OS n'était pas vraiment si. Non, là l'OS a fait beaucoup de mal mais sur un autre plan puisque le référendum c'était le 2 juillet. Donc, je prenais le 6 juin. Ça, c'est passé le 6 juin. Le 2 juillet, l'Algérie devenait indépendante. Où est-ce qu'il y a ? Nous attendons même un mois, et nous entrons. Nous nous sommes là, et nous faisons un mouhtamar dans le dakhil. Nous le faisons dans le barra. Nous restons en train de se faire. Nous ne nous entrons pas. Comme le gouvernement est venu de Tunis à l'Algérie, وبن بالله جاء على دار البيضاء الرباط ووجده ودخلت تونس. نعم. بقات يعني الولايات بقات يعني كابيتال يعني عاصمه في الجزائر وعاصمه عاصمه اخرى في تلمسان. في دو كابيتال دون ان بيي دون ان بيي هكذا وصلنا. هكذا صار الحال. ولهذا نقولوا باللي بالاسف Le FLN s'est cassé à ce moment-là. D'accord. C'est brisé. Et donc, monsieur Ali Haroun, vous parlez de la grande dérive. Hein, dans un de vos livres, vous dites la grande dérive. Yani, si je venais maintenant de me personnifier ou de me préciser la grande dérive, elle a eu lieu à quel moment? Et si je venais vous demander, je suis le monsieur de la grande dérive, est-ce que nous avons un bimbella, nous avons le. في الكونغري دو تريبولي ولا نخلوها ربما في بومديان تيوري بوتيتر مانيبيلي بن بلا من يبقى تبقى اسئله كبيره. شوف لا غراند ديريف هذه سي كيما قلنا ليتي دو لا ديسكورد توتا ديريفي من ذاك الوقت توتا ديريفي توتا ديريفي جماعه كانت مع فلان وفلان واخرين مع فلان وفلان وبعدين ولينا في حرب حرب نعم في حرب ما بين الجزائريين ما بين الجزائريين وبعدين ولينا في المجلس الوطني الدستوري كذلك قسمه منا وقسمه منا لاسومبلي كونستيتيونت لاسومبلي كونستيتيونت هكذا كنا انا نقول لك لا ديريف وقتها بدات تما في طرابلس صح تقول لي شكون المسؤول بها انا ما نقولش زيد ولا بوزيد ما نقولش فلان ولا فلان عندي رايي انت تقول شكون؟ عندي رايي شكون؟ يعني كلنا كنا مسؤولين لان لو كان هاد المسؤولين اللي كانوا موجودين تما يعني فهموا باللي كانوا ممثلين يعني الشعب صوره عظيمه ما نوصلوش لهذاك السبان هذا ولهذا سب والاخر رد له والاخر ايد والاخر جا ضد هذه هي السبه هذا هو الانحراف الكبير تاع انحراف الثوره الجزائريه انحراف ولكن السبه الكبيره لما تمينا الحرب امام فرنسا اشكون يستولى على الحكم سي علي هارون سوف نواصل الحوار في الجزء الثاني من اللقاء الخاص اللي يعني تقبلت به ايها الساده والسيدات اقول لكم الى اللقاء وموعد في الجزء الثاني من الحوار مع السيد علي هارون